ویلکم آخنا جناب تساں کی ایوننگ نی اپڈیٹ اچ، اور تساں کی دساں جناب کہ کتنے پول جڑے نے باقی رہی گئے جنہاں نے اوپر سولر پلیٹاں اور لائٹاں لگنیاں رہی گئیاں، کیونکہ مین کم جڑا وا اس ویلے رٹھوا ہریام برج اپر اگر کوئی کنٹینیو ہے تو او ایہی ہے۔ اور اس تو علاوہ جناب، تساں نے جڑے سوالات ہن اور اس تو بعد جڑی تساں نی سجیشن، تساں نے میسجز، پیغامات، انشاءاللہ او وی شامل کرساں اگے جلی کے۔ اور ماڑی کوشش ہونی ہے کہ چند ایک جڑے میسج ہن او تساں نے لازمی شامل کراں۔ تے کمپلیٹ ولاگ واچ کرنا وے، تے بہت خوبصورت ولاگ ہونے والا وے، تے ویلکم آخنا تساں کی اگین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ایوننگ نی اپڈیٹ تساں نال شیئر کرساں اور تساں کی لے کے آیا واں ہن بیس آلی سائیڈ پر، اور ادھروں ڈرون فلائی کرساں پہلے اور دساں تساں کہ جا کرین نال سولر پلیٹاں اور لائٹاں نی جڑی فٹنگ ہے نا، او کتھے تکر پہنچی ہے۔ لاسٹ ولاگ وچ کتھے سن اور اس لے کتھے تکر پہنچے ہن۔ تے باقی ہے کہ ادھروں تساں کی کمپلیٹ اپڈیٹ دئی کے پھر جلساں تساں کی لے کے ٹاپ آلی سائیڈ اپر، اور ادھر نی کیا اپڈیٹ ہے، اے وی تساں نال شیئر کرساں۔ اس تو علاوہ جناب، اج نے ولاگ وچ وی تساں نے سوالات جڑے نا چند، او وی شامل کرساں۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کری لوو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم جناب، ڈرون فوٹیج اچ، اور تساں کی ہن ٹاپ اپر لے کے جلنے آں اور تکنے آں کہ اس وقت کیا صورتحال ہے ٹاپ اپر۔ جس طرح کہ تساں کی پتہ کہ سب تو پہلے اس نے پول جڑے نا، او سارے مکمل کیتے سن، اور پولاں تو بعد ہن اس نے اوپر جڑا سیکنڈ سٹیپ ہے نا، او کنٹینیو ہے کہ اس نے اوپر جڑا نا سولر پلیٹاں اور لائٹاں لان لگے ہن۔ اور اس تو بعد ایک جڑا لاسٹ اور فائنل راؤنڈ ہوسی نا، اس نے وچ اس نے اندر پھر بیٹریاں وغیرہ لاسن اور باقی جڑا نا اس کی آن کرسن۔ اور کافی زیادہ دوستاں نے میسج آئی رہے ہیں جناب کہ کدوں نہیں آن کرسو یا راتی کیاں نو آن کرنے۔ تے جناب اجے فی الحال اے آن نہیں ہونیاں، پہلے انہاں کی مکمل کرسن اور مکمل کری کے لائی کے پھر دوبارہ تو جڑا نا اس نا تیسرا راؤنڈ ہوسی۔ بالکل جناب، فرسٹ راؤنڈ وچ پول لائے، سیکنڈ راؤنڈ وچ سولر پینل اور لائٹاں جڑیاں نے او ٹاپ اپر لائیاں، اور انشاءاللہ فائنل راؤنڈ وچ جناب اے پھر آن وی ہونیاں جاسن۔ بالکل جناب، تساں کی او ساری اپڈیٹ دیساں۔ کل جس لے کلوزنگ ہوئی سی نا، اس لے اسلام گڑھ سائیڈ اپر سن اور 160 میٹر نا جڑا وایا ہوا اس کی وی کراس کیتا نے اور 40 میٹر نے بیم وی اج کراس کیتے ہیں۔ اور اس ویلے جناب میرپور سائیڈ اپر آئی گئے نے اور اس وقت آکھن لگے ہو کہ سیگمنٹ نیکسٹ جیڑا نا ٹارگٹ سٹارٹ ہوئی گیا ہے۔ ہن سامنے جیڑا تساں کی پول نظر آئی رہیا نا، اس نے اوپر لے کے جائی رہے سولر پلیٹ اور لائٹ۔ لاسٹ ولاگ وچ میں تساں کی بالکل کلوز تو سارا ویو دسیا سی، بالکل جناب۔ اور اس ویلے اساں ڈرون ویو تکن لگے ساں۔ اور اگے جلی کے تساں کی کوانٹٹی وی جیڑا نا او دساں کہ جناب کتنے پولاں نے اوپر سولر پلیٹاں اور لائٹاں رہی گئیاں۔ شکریہ ادا کرنا تساں ساریاں نا، تساں نے پیار نا، تساں نی سپورٹ نا۔ ماشاءاللہ، جیڑا میسجنگ نا جیڑا سیگمنٹ ہے نا، اس کی سب بہت زیادہ پسند کری رہے، اور مکی واٹس ایپ پر کافی زیادہ کالز آئیاں اور میسج بھی آئے جناب، اور انہاں آخیا جناب کہ ساڑا بھی جیڑا نا وچ ناں لینا چاہیے نا تساں کی، اور اساں نی بھی حاضری بھی لواؤ۔ تے بالکل جناب، تساں نی حاضری بھی لگسی۔ اور اس تو بعد جیڑا نا اصلی چند ایک میسج جیڑے نا او میں سٹارٹ کیتے سن نال نال پڑھنے آں، اور جنہاں نے رپلائی جیڑے نا او ضروری ہونے سن۔ اور آہستہ آہستہ انشاءاللہ جیڑے واٹس ایپ پر جیڑے میکی میسج اچھنے نا او بھی انشاءاللہ شامل کرساں، بالکل جناب۔ اور اگر اج نا جیڑا نا ایک میسج آیا سی جناب پہلوان صاحب نا، بالکل جناب چکسواری تو، ماشاءاللہ ریگولر ویورز ہیں اور doing good job, thank you so much پہلوان صاحب۔ اور اس تو بعد جناب شیخ عابد صاحب ہیں جناب، وہ آخنے پے کہ ڈے 1 سے اب تک بہتر انداز میں اور پرفیکٹ اپڈیٹ دینے پر تھینکس۔ موسٹ ویلکم جی۔ اے سارا جیڑا سی اے سلسلہ، اے تساں واسطے سی، اے ساری ایفرٹ تساں واسطے سی، تساں اس کی پسند کرنے ہو اور اپریشیٹ کرنے ہو، تے جناب بہت شکریہ تساں نا۔ اور اس تو بعد جناب، ہاں جی، سویڈن تو میسج آئی رہیا کہ محمود اختر صاحب، جناب قاسم صاحب، آپ نے میرے کل والے سوال کا جواب نہیں دیا۔ سر، او رپلائی کری چھوڑیا میں، تساں جائی کے تکی سکنے ہو۔ شاید آپ بھی سیاسی ہو گئے ہیں۔ ٹھیک آخنے ہو جناب، تھوڑا تھوڑا ہر بندہ ہی سیاسی ہونا ہے۔ تے اس تو بعد جناب، باقی یہ لائٹس کب تک آن ہوں گی؟ بالکل جناب، جس طرح کہ میں سٹارٹنگ ہی دسیا نا کہ یہ لائٹاں جے فی الحال یہ جتنیاں بھی ہیں نا، ساریاں مکمل کرسن۔ اور ہن تساں تکن لگے ویو کہ جس سائیڈ پر، میرپور سائیڈ پر انہاں تساں تکیا نا ویو ساں کہ 35 جڑے پول نا او رہی گئے جناب، بالکل ایگزیکٹ جڑے نا 35 پول رہی گئے، جنہاں نے اوپر سولر پلیٹاں اور لائٹاں جڑیاں نا او لگنیاں۔ باقی یہ سارا ایریا جڑا ہے تاں فائنل ہویا ہوا ہے۔ تے انشاءاللہ کل نا دن بھی لگسی، اگر کوئی خدا نہ خواستہ کوئی رکاوٹ نہ آئی، تے باقی انشاءاللہ پرسوں تک جڑا نا مکمل کر چھوڑسن۔ اور ہن تساں کی لئی کے جلنے آں اسلام گڑھ سائیڈ پر، بالکل جناب، اور سارا ویو تساں کی دسنے آں ٹاپ نا۔ اس تو بعد جناب ایک اور میسج آیا سی احمد توفیق، او پچھنے پے کہ جناب، اسلام گڑھ سائیڈ پر اسفالٹ جڑی ہے کدوں پیسی؟ تے جناب، اسلام گڑھ سائیڈ پر اجے کافی زیادہ کم ہے، اور جس طرح کہ تساں پتہ نا کہ اس نے جڑے حفاظتی پشتے ہیں، وہ بھی سارے ٹوٹے ہوئے ہیں، اور پانی نی وجہ تو جڑی ہے نا ادھر بہت زیادہ حالت خراب ہے، لہذا پہلے وہ سارا جڑا پروسیس ہوسی، اسی کٹنگ وغیرہ ہوسی، اس نیاں بیس جڑا نا دیواراں وغیرہ بنسن، اور مکمل کری کے پھر اس تو بعد جڑی پرانی سڑک بنتی ہے اس کی پٹسن، پھر مڑی کے گیڑا ہیڑا پیسی، تے جناب اس نے چ اجے ٹائم لگسی۔ ہوسی انشاءاللہ انہاں ہی اسے ٹائم نے اندر اندر ہی انشاءاللہ اگست تک، لیکن ہے کہ اجے اس نے تھوڑا ٹائم لگسی۔ فی الحال تے ویسے کچھ دناں تک انہیں عید دیاں چھٹیاں ہوئی جاسن، اور انشاءاللہ ایک دو دناں چ فائنل ہوئی جاسی کہ اوپننگ ہوسی یا نہیں ہون لگی۔ اس تو بعد پھر عید دیاں چھٹیاں ہوئی جاسن، لیبر تساں پتہ ہی ہے نا، پھر لگی جاسی، اور تقریباً 10 تو 15 دن جڑا نا او چھٹیاں ہوسن، اور پھر اس تو بعد دوبارہ تو جناب لیبر اچھسی، پھر او لیبر ساری پوری ہوسی، اور پھر دوبارہ تو جڑا نا یہ ٹاسک شروع ہوسی جڑا سائیڈ روڈ نا۔ اور اس تو علاوہ جناب جڑا ٹاپ اپر تساں پتہ ہے نا جڑا سب تو مین کم ہے بالکل جناب ایکسپینشن جوائنٹس نا۔ اور پھر اس تو بعد انشاءاللہ آہستہ آہستہ جڑا نا اے مکمل ہونے نی طرف جاسی اور عوام واسطے اسی کھولیا جاسی۔ رٹھوعہ ہریام برج نی تساں ایوننگ نی اپڈیٹ تکن لگے وی اور تساں نال شیئر کیتا ہوا جناب کہ سب تو مین کم جڑا یہ کنٹینیو ہے، سامنے تساں تکن لگے ہو جتنے بھی پول پہلے انہاں لائے سن، اس نے اپر سولر پلیٹاں لائیاں اور سولر پلیٹاں جڑیاں نا ہن جسٹ صرف تساں دسیا کہ 35۔ اور اس تو پہلے جیڑی تساں ورکنگ تکی ہے نا، اس ورکنگ وچ جناب تساں تکیا ہوا ہے لاسٹ اج نا جیڑا لانا سی نا پینل، او لائی چھوڑیا ہوا ہے، ٹھیک ہے۔ اے ہن تکن لگے او کرین جیڑی ہے نا، ہن نیکسٹ جائی رہی ہے اگے، اور اسے جگہ پر اس کی بند کرن لگے۔ بالکل جناب، کیونکہ اج نا کم جیڑا مکمل ہوئی گیا ہوا ہے اور ہن نیرا پینا سٹارٹ ہوئی گیا ہوا ہے، لہذا اسی اتھی کلوز کرسن اور فیر مڑی کے مارننگ اچ اس توں ہی اگے کنٹینیو کرسن۔ کیسی لگی تساں کی اس سائیڈ نی اپڈیٹ؟ اور اس تو بعد ہن تساں کی لے کے جاساں واپس انٹرنس پر، اور ادھروں جناب تساں کی ڈرون شاٹ دساں اس ویلے، اور تکنے آں کہ اس سائیڈ پر کیا جا ویو ہے اور اس ویلے کیا کوئی صورتحال ہے، کہ عوام نا رش وغیرہ پیا ہے یا نارمل ہے روٹین، کیاں کہ اسی پتہ ہے کہ بہت زیادہ رش ہو رہا ہے اور ہر بندے نی کوشش ہے جیڑا بھی بندہ گزرنا نا، وہ لازمی اتھوں پچھی کا جانا کہ جناب پل مکمل نہیں ہویا، اس نا افتتاح نہیں ہویا، کدوں ہوسی؟ مین جیڑے سوال ہن، وہ ایہی ہونے ہن۔ سامان تساں تکن لگے ہو کہ ہن کلوز کرنے پے، اور کرین ہے جیڑی، اس کی بھی ہن کلوز کرسن، اور ہن جناب آف ہوئی گیا وے۔ اے تکو۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے۔ باقی جتنا وی پلا نا کم سی نا، او تساں کی پتہ ہی ہے کہ سارا ہی تقریباً جیڑا نا مثلاً اسفالٹ اس نی مکمل ہوئی گئی ہے، اس تو بعد فٹ پاتھ سلیباں وی تقریباً کمپلیٹ ہوئی گئیاں۔ باقی جتنا وی کم سی تساں کی پتہ ہے سب فائنل ہوئی گیا۔ اس تو بعد مارکنگ وی ہوئی گئی ہے، لائننگ جیڑیاں سن او وی لگی گئیاں، اس تو بعد کیٹ آئیز وی لگی گئیاں، اور پول وی سارے لگی گئے، اور پولاں نے اوپر جیڑا سولر پلیٹاں اور لائٹاں رہی گئیاں سن، او وی جناب کنٹینیو ہن، اور اس تو بعد انشاءاللہ مزید اگے کم ہوسی کچھ دناں تک۔ ساری لیبر جائی رہی ہے واپس، اور کرین جیڑی ہے کلوز کری کے اسے جگہ پر کھلان لگے ہیں۔ اچھا، ہن جلنے آں تساں کی لئی کے واپس ٹاپ والی سائیڈ پر۔ دوروں ویو تکو ہاں جناب، کرین بالکل کلوز ہوئی گئی ہے، اور اے جیڑا سامنے تساں ایریا تکن لگے ہو نا، اتنا ایریا رہی گیا ہوا ہے، اور اس پورے ایریے نے وچ 35 پول لگے ہیں جیڑے انشاءاللہ بہت جلد مکمل ہوئی جاسن۔ اور اس تو بعد اس نا فیر تیسرا راؤنڈ جیڑا نا او شروع ہوسی، او ہوئی سکنا کہ کیا پتہ ہن ایدوں پہلے کرنے یا ایدوں بعد کرنے۔ تے اچھا، ہن جلنے آں ٹاپ والی سائیڈ پر۔ جی جناب، تکن لگے ہو انٹرنس ٹاپ والی سائیڈ نی، اور سامنے تساں کی جیڑا اس نا افتتاح ہوسی جس جگہ پر، او سٹیج بھی بنتے نظر آئی رہیا ہوا ہے، اور اس نے اوپر تختی جیڑی ہے نا، او نصب کرنا رہی گئی ہے، باقی ساری سیٹنگ جیڑی ہے نا، انہاں فائنل کر چھوڑی ہے۔ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو۔ اور ایک جناب سپیشل میسج آیا سی تھوڑی دیر پہلے واٹس ایپ پر، بالکل جناب غفور حسین صاحب ایسر چکسواری آلیاں نی طرفوں، اور او سلام دینے سن ساریاں کی، ساریاں کی مبارکباد دینے سن، اور بڑی جناب انہاں کی اس پروجیکٹ نال جیڑا نا او دل لگی سی اور بہت زیادہ دلچسپی سی۔ تساں سننے رہے ہوسو کہ جناب او عمرہ کرنے واسطے گئے سن، تاں اتھا وی جائی کے انہاں دعاواں کیتیاں سن سپیشل کہ اللہ کرے کہ پروجیکٹ جلدی مکمل ہوئی جاوے۔ تے بہت شکریہ غفور حسین صاحب تساں نا، تساں میسج کیتا سپیشل، اور تقریباً جیڑا نا شاید ہی کوئی ولاگ ہوئے جیڑا انہاں نہ تکیا ہوئے اج تک، مطلب ہر ولاگ اپر ہی تقریباً انہاں نے کمنٹس ہونے ہیں۔ اور بہت ساریاں دعاواں انہاں ہمیشہ دتیاں ساری لیبر واسطے، اور سارے جتنے وی FWO نے ورکر ہیں، آفیسران ہیں، آفیشلز ہیں، ساریاں کی۔ بہت خوبصورت ویو، اور ایہہ خوبصورت ویو جیڑا نا مزید اس لے خوبصورت ہوسی جس لے اس نے اپروں ٹریفک چلنی ہوسی، نارمل جس لے اس نے اپروں ٹریفک چلسی نا، تے اس لے جناب اس نا جیڑا ویو ہوسی نا، اس نا ایک اپنا ہی مزہ ہوسی۔ بڑی بے چینی نال انتظار ہے ویسے اس ٹائم نا، اور انشاءاللہ بہت جلد او ٹائم اچھسی کہ اس نے اپروں ٹریفک وی چلنی ہوسی، اور اسے طرح انشاءاللہ تساں ولاگ تکے کرسو۔ پانی ہے جیڑا، او وی بہت جلد جیڑا نا اس نی بیس اچ آئی جاسی، کیونکہ اس نی پتہ کہ جیڑا مڈل والا ایریا نا، او تقریباً ہن فل ہونے آلا ہے، اور جیسے ہی او فل ہوسی تے ایہہ سارا ایریا جیڑا پلین ایریا نا، اس نے وچ پانی پھیلی جاسی۔ اس سائیڈ اپر تکو ہاں جناب، کتنا پیارا ویو لگی رہیا ہے، اور اتھوں تساں کی بالکل واضح چنگی تک جیڑا نا روڈ ساری کلیئر نظر آئی رہی ہے۔ اے تکو۔ رٹھوا محمد علی نی آبادی اور اس تو اوپر جیڑا نا شوکت سکیم اور باقی جناب روڈ نے دوئے اطراف جیڑا نا بڑا خوبصورت جا ویو ہے، اور جس جگہ پر لائننگ ہے اور جتھوں پروجیکٹ ساڑا سٹارٹ ہوئی رہیا اس نا تے ایک ہور ہی ویو ہے۔ اور انشاءاللہ ایہہ جی لائننگ جیڑی ہے نا، ایہہ کنٹینیو رہسی۔ جتنی تساں کی روڈ نظر آئی رہی ہے نا، ایہہ ساری انشاءاللہ اسے طرح خوبصورت لگسی۔ جس لے اس روڈ نے اوپر وی نئی کارپٹ پئی گئی اور اس تو بعد جناب اس نی لائننگ ہوئی جاسی، کیٹ آئیز لگسن، بورڈ وغیرہ لگسن، تب بہت خوبصورت روڈ ہوئی جاسی انشاءاللہ۔ کیسا لگا تساں کی اج نا ولاگ؟ ہن میکی اجازت دیو، اللہ سوہنے نے حوالے۔